بسم الله الرحمٰن الرحيم ۽ ڏس رهيا وائس آف پريالو رپورٽ نياز علي سولنگي سنڌي ميڊيا جي معاشي رستي روڪ بند ڪريو مداست جي انعام اڪبر طرفان سنڌي ميڊيا جون ڪروڙ جون رهتون روڪڻ خلاف سومر ڏهاڙي ڪراچي پريس ڪلب آڏو رٿيل احتجاج جو سڏ. سنڌ جرنلسٽ ڪائونسل طرفان ڀرپور شرڪت جو اعلان، سنڌي ميڊيا ورڪرز ايسوسيئيشن طرفان ڪي ٽي اين جي bureau chief Shakeel Soomro, Sindh T V جي چيف رپورٽر شبير لاشاري، آواز ٽي وي جي طرفان نجيب نائچ ۽ مهراڻ ٽي وي جي ذوالفقار تنيو ۽ قمر ميمڻ طرفان سنڌ جرنلسٽ ڪائونسل جي اڳواڻن سان ملاقات ڪري سنڌي ميڊيا جي معاشي رستي روڪ خلاف رٿيل احتجاج ۾ شرڪت جي دعوت ڏني. جرنلسٽ ڪائونسل جي طرفان غازي جنڊير، رفيق ڀٽو، مڪيش. مڪيش نواز ڏاهري، ڪي ايم عباسي، محمد علي صغير چانڊيو، مرتضيٰ کيريو، سليم جنير، عبدالله سولنگي، مبشر سولنگي، انور مگسي، نثار وزير ۽ ٻين سنڌي ميڊيا نمائندگي ڪندڙ وفد کي احتجاج ۾ ڀرپور شرڪت جي خاطري ڏيارائي واضح ڪيو ته سنڌي ميڊيا.